السلام علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں منیر احمد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل منیر احمد ولاگ۔ امید کریندے سارے خیر خیریت نال ہوسن۔ ویور یار، اڄ کوئی چوتھا پنجواں دن ہے بھئی ویڈیو نہیں آئی۔ ویڈیو کیوں نہیں ہے، تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی۔ اڄ کل نا انٹرنیٹ دا سارا سسٹم خراب تھیا پئی، کیونکہ عمران خان دی وجہ توں، عمران خان کوں گرفتار کیتا نے، اوندی وجہ نیٹ وغیرہ سارا بند ہو ڳیا ہے۔ تے نیٹ دی وجہ توں نا سارا سسٹم ڈسٹرب تھیا پئے، لوکاں دا کاروبار ڈسٹرب، سارا وادھا گھاٹا ڈسٹرب۔ تے عمران خان رہا تاں تھی ڳئے، لیکن کوئی پتہ کونی۔ رات وت نیوز تے خبراں آندیاں پئین بھئی اڄ وت راتی نا نیٹ بند تھی ویسی۔ حالانکہ راتی نیٹ بند نہیں تھیا، اڄ وت سویر دا آکھن میں سویرے بند تھی ویسی۔ ݙیکھو اڄ کیا بݨدا، اڄ بند تھیندا یا نہیں تھیندا۔ تے اس وجہ توں ویڈیو نہیں بݨائی، پتہ نہیں بھئی ویڈیو بݨاؤں جو صحیح اپلوڈ نہ تھیوے، لوگ نہ ݙیکھن، کوئی فائدہ ہے؟ اس واسطے ویڈیو بݨائی وی نہیں، گھر وچ بیٹھے ہیں، بچے سارے سکول، کلھا بیٹھا۔ تے میں آکھیا چلو ویڈیو بݨا کے نوں ݙیہدے، لیکن نیٹ بند تھی ڳیا تاں جان چھٹ ڳئی، جو بند نہ تھیا تاں وت اپلوڈ کر ݙیسوں۔ تے یار ویور توں دعا کرو، ملکی حالات ٻہوں ہی خراب ہن۔ اللہ پاس، پہلے ملک ساݙا پہلے اللہ کمزور ہئی پیا، سسٹم کافی خراب ہئی پیا، ہݨ تاں ٻہوں زیادہ سسٹم کم خراب تھی ڳیا، لوکاں دے کروڑاں روپے دے نقصان تھی ڳئے ہن۔ تے توں دعا کرو ملکی حالات ٹھیک تھی ونڄن۔ ہݨ اڄ تے ساݙے پاکستان کوں اللہ پاک اپݨے رحمت دا نزول فرماوے۔ ساݙے پاکستان دے ٻہوں زیادہ حالات خراب ہن۔ تے رات دا مولانا فضل الرحمان اسلام آباد پہنچ ڳئے۔ پہلے کے حالات خراب ہن، ہݨ زیادہ حالات خراب تھی ویسن۔ کوئی سمجھ نہیں آندی یار، سیاسی ہک چینل تے ٻیا اوندے پچھوں لڳا ویندا۔ ہک وزیر اعظم 5 سال کم از کم پورے کرے نا، تاں پتہ لڳے بھئی یار، ݙیکھے اے کیا چاہندے۔ ہک نوں 5 سال پورے کرݨ نہیں ݙیندے۔ او اپݨے جاہ تے سر تھی ویندن، او اپݨے جاہ تے سر تھی ویندن۔ حالات تاں ملک دے خراب تھی ویندن۔ چلو، تساں دعا کرو یار، اللہ پاک ساݙے پاکستان دی حفاظت فرماوے، ساݙے ملک دی حفاظت فرماوے، ساݙے اسلام دی حفاظت فرماوے۔ تے انشاءاللہ خیر کرے، اگر کل نیٹ چلدا ہویا تاں ویڈیو بݨیسوں، نہ چلدا ہویا تاں جان چھٹی۔ اڄ کیویں شارٹ کٹ ویڈیو بݨا کے میں آکھیا تہاکوں ݙسا ݙیواں بھئی نیٹ دی اے صورت حال ہے۔ تے امید کریں تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوگی۔ ہماری ویڈیو اگر اچھی لگی ہے، آپ ہمارے چینل کو ضرور سبسکرائب کریں۔ تو پھر ملتے ہیں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔